barnaamijkani waxaanu kaga hadlaynaa sanadka cusub aniga oo ah maxamed cali maxamed oo beryaha ka fogaa microfoonka waxaa isna ila fadhiya fanaanka weynaa ee caanka ahaa maxamuud ismaaciil xudeydi oo isaguna iminka fursad aanu helay inaan halkan ku waraysto bal arrimaha ku saabsan sanadka cusub iyo cidda uu salaamayo inta aanu waqti u helo ayaanu barnaamijkan idii wadi doonaa kusoo dhawaada dhammaantiinba ka waran maxamuud sanadkan cusub iyo dabaaldega loo diyaargaraysan yahay horta ilaahay khayrkiisa ina siiyo sanad wanaagsan weeye wixii laxun haddii la sheego ugu xumaadaa anigu waxaan leeyahay ilaahayna ha barakeeyo waana sanad wanaagsan haddii la soo gaadhnayba waa hagaag sanadadii hore ee ina soo dhaafay sanadkee baa kugu wanaagsanaa maxamuud ou noloshaada inkastoo wakti aad soo sanadka magacaygu sare u kacay waa igu wanaagsanaa haye waxaa cadan yimin inkaadba ahoo taa jira wuxuu u yeeray fariid latrash anigu markaa iskuma kalsoonin laakiin rag baa iriixayay fariid aladrash ma ninkii fanaanka ahaa ee masriga ahaa waa ninkii masriga ahaa oran jireen waxay odhan jireen ustaad sadaq waxa jeclaa dadweynaha oo dhan cabdulwahaabna waxa jeclaa inta madaxda ku dhow oo zamaalikii ahlaawi bay kala yihiin midna waa dadkii dadweynihii bulshadii midna waa xaggaa sare sanadkaasi goor muu ahaa maxamuudow sanadkaasi wuxuu ahaa 24-kii maxaa dhacay markaa waxaa dhacay bid laba biloodiya baa idada socotay oo niman aniga idiirigelin jiray baa igu qasbay gar waad geli karaysaa markaasay dharkeediina ii iibiyeen dharkeedii oo a dharkii soomaalidu xidhan jirtay maya taas waxa weeye karnival kaa kasii horreeyay ka dambeeyey oo 4 qoraay tartantay gartay marka waxay dhahdeen inlabla meesha waad gelaysaa waad ka tumaysaa aniguna kuma riiban fariid aladrash meel uu joogo yaad isag waa ka taagaysaa markaa arkay dhiiridoodii baan haddaba anigaa laygu horreysayo waayo de hadduu tumo wixiina igu cusubi ina yarna aan ahay waxaa suuragala inaan kala daato kabankaagii waa lasoo kala baxday waa lasoo baxay waan tumay si macaan baan utumay de waxaa laaa wixii soomaali aha meesha soo galan sigirku wuxuu ahaa 100 shilin intii goynaysayba way timid kuwaasaa kugiina yidhi markuu soo galo sacab siiyo kaasoo keliya aynu haynaay adugu garbaha laga qabtay waan istaagay si wanaagsan baan u tumay heestihii aad tuntay maxaa ka mid ahaa heesta aan tumay waxa aan isku khalday ma heesba ma heesina waxaan isku khalday 3 heesood oo kala nooca baan si keliya u wada tumo heeskeliya ka dhigay oo heeskaasina kumuha waa bahalkii riftor waa raaxeeye waxa weeye dalkan dhawaaqaya baan ku furay meesha sida idaacadaha lamaagta riftoor heestaasi hadii goor waad sheegtaan iyo meel fog bay fadhidaa maskaxdaada waa bay nooshahay ilaahay ha ilaaliye maxaa nool riftoor lafteeda oo riftoor ma gabadh bay ahayd gabadh baan anigu riftoor wuxuu ahaa cadar faransiis ah haya oo dukloonka ka mid ah oo soomaalidu aada u iibsan jirtay oo daboolkiisu qurux badnaa
أختي سنة قاربة تدخل الأخر الآن أوليني وأخر الآن وحبايت هذا هو بحصد أي مالك كواء ويدي ويدي كسود وي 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 روح وأودوي الفطور بعور أيام الرومبا يا سلام قلدي هيا ما كان شيء صوبر أويد السلامت أي السلامت هذول يا مركاني قوي هاي مركان أركي إذا ما هين هذا البدنا هاد بانو شعرا مركا هاي سها أت سماي سي وفر بدني هنا سوق هذا كرمي إنه إمك هستي باكو قالسان هستي باكو صدتكو اي قلت شعريين والراحية لنكد الى هذو عبد الدعاء لنا مقابو سميو يساقا وبحية راحية يساقا حتى نوحو قدري هستي له هستي هولاد ما هي تلمعهم بكو سوق لينو كذي وين رسارو الى عدا هديك لو حكو خزم يساقا يساقا يدي يقول سيادة عبد الله الخرش الشيقي بينه إنه أذكره الله يسابان مرينا جاء هستا سعدته بيشاري هذا والله شعره قارهانا محان شعره يغال فطور قمت بقى يدنا شرقي أن آذي هذا شعره وخير العب ميدا حي والصومالي حي وقبل هستا سوداني قاه ها ويكون عود معانيد هيا يدا سودان قبل يسالي سيسي هيا مالك انك هدان تموى يسو ورمتا مقبي قبا واحد داهي وهقاك حقي رواية لهي عاد سميسي عادك حصوصا تحي ما عان سميسي انك استوه رواية ديه وقتين اي نتوقنو آني شاقين با ها هيدادكو انسرچو قلقو هيسو ها او دابتنا دادكي دا يربي اوبتين ها oo halka dadku wada taagan heesa kulul la tumayo ha utiini hore ha ee geeraarka iyo wadatay heesii heesii ruuxay ahaayeen tarjumaad bay dadku leen tagayeen haye waxaanu sameeyay la tagay heesa kan wax marka la daawado ruuxaha u keydna la daawado haway heesaas waa macna taasina rabbi rabbka maxalayda mid baa yinaab kan ku tusay laa hadba far oo sarow qaday isagu horay u boodo dul turi su yara iyo tirbiya waa kaasiga ya waa kaas fu ku raab raab waa kaas raab aanu aqaanno wax soo duudu haye ya haye kuwan saase duudu wend haye marka niman kaas markii riidi geliyeen idiri geliyeen aan garan dersi haye waxay si dheeri geliyeen oo yiri wuxuu yiri caasif xunayn haye xunayn waxa weeye waxa jeclaan karo haye aan soo ku daray afriqiya cudad macaan bay leedahay waa kuma ninkaasina waa fariid rasmiish ah uu idii fikiri okay laakiin maanta saacad baa xunayn xunayn miyaana lahja suudaani ahayn maya سودان يمر سلوي سود احترا ها ريادة وي وذاقان وحباك وسيدي ما رمسي ما عندك أشاك ما انتو ايمي ها اذي وعرف اللي ها فريق سلطرش وحاكو يمي محمد الوردي ها ما حاليه بستغفر الله محمد الوردي بروها ها سيبو كمن سيدو كو يمي هيا تبس انا عالبافك كفوري هيا وان كنا حي مركانو هيا مركان سداو ايقابان كوري انت مش محمد وردي مقاس يقول ايه والله نعم مقاس انكوري وما هل كانت وقتها افعري وانكوري مقاس يقول كلنا موجودين كل جين هي هل كانت وقتها حديني ما توقتها مقاس ان صور لاف كوري مكا كمان كيبو كودي بي محو مكا كمان كودي بي يقول لي بي واحو يا هاي ايه اقاك waan qaadan wayd markaa kama aan ninka siyaamayay baan ku yiri ha markaasan ku baan u jiray markaasan ku yiri ma waan u hagaajinaya waa ban yaabo waxaan leh miyaanu isagu hagaajisan garanayn waxaan wayd waxa iga dhignay leen waliyo weyn baa taay ha fariin raas dhis garintii uu igu sameeyay oo kale yahay oo kale yahay bahay xaqiiqo waayay inuu galo ha suwaayadaha maad matil jirin
لكن أنا ومرك إنه إنكوا وده تجنو تذكر واحد كقص لسا أو موهوبنا عاسي ويكو جشتا أما وابد هسي كرتا لكن إمكان بلوضين أديرة هسي استجوري بريجا فوق عدو هسوي البريجا معلم بنظري أنتي جاي جميع أكثر سمع هيا بعدين كمان كفر الإنسان يسكم أولي هيا لكن بريجات مسؤولية بعد سافرين هذا اللي رأسي عتبية ولكن كل كده قال يشروا كل عربي يشروا ما كاسم كل صباحه نوات بقتي بناها معلني لها أنا قاعد أجلس أربعين مرة صفحات روايات أنا وادي ده وحكي سمين شري بكورن روايات هي كودن بي حسن تاعي ما يسمى كذا عتيب سنة ما كل شيء بي ما حد سنة دباد دي شيء ذاك هي روايات لا يرى هي ما كاسن مكياج كذي يا راب سيدي علم ما توقيو سيدان كنفسي سيقار وكيتي سيدان كمان واركنو حينو نعبن هاي ووي وصدا فولي لن نقويا بدنا وقبلها قريبا وملكا وقبلها يحيري هاد حقري وقرح بغيا ملكا الضنباء بقبليه رمتي سيارك يرنو بحالي هاي هاي وانو هناك ثانين غرصي روايه كذا يروى عتيبه وابوه كويلي قلت له ايمش رايحه ونحرس محمد الحاج اسماعيل وخلاص روايه ذا لمدر يراء وحقي ذا حقي سكع يمرك يدن به وحير سرب وحب رميا فنادي وكتو تيجي عكسي وبحنتري بعدين افريكانو اذو هناك روح على شقيت حسين علمي اللي يدانه فرنسي برنبوها حسين علمي بكل لي بدكين العقص وقل منك كان واني منك يدركه قامين لها ربضي ضد العقص اللي كهربي مركا حسين علمي قيل تري ايه برنبو تري يرايا هون حريستي يا شمبانيا ونسم الحق وين ايه مثلي ها ها ومركا دي يجب ها انتي قال لي راح سيدي وانا كان وش قايل هو حبرتي انا بوبي انتي بنقي كتي نعم هو وهذاك برنامج كان وحنا كغه هدلنا سنتك عصب يعني كو سو قادنا مركي هوره يو فنكاغا ان سنت كان عصب محاد ددك اورن لهيد كان عصب وحنا اورن لها dadku waxa u baahayeen dad isku yaalo isku nida wey Soomaalidu ka digid digood waa Soomaali uun magac wey magac soo laga ma tina waxaan oran lahaa Soomaali waa tiina isdarso waxaa tiin waxa idin tiin isdarso waa tahay waa talaabada kooban marka waa hagaagaysa وحصب أي مكفن كعد كسر درة سامي شراء وحن مقلها سع حصب قرامي إيه وحب السمية هذا وسمية وديار يدي ما تكتم مايو ما قاعد يدوينها وبحنايا هي صحة ها وين أنت كمشغول كذي وهذا دوت مطون يجا كذي داوية هي وأنت نحيس كتم أنا هذا ما قاعد يدك هاي وهاك كتر سمي ما دو ما قاعد مرات مرت اللي حابه يرانيا مر عن قام به يعني هذه هذه تكسر فيا هذا عن راح ينسمي مر عن بحلها راح يم متكون من بحلها أجد أجد عاري وأهوري يعني أقولنا رزقنا أكسنا أقولنا مي أقولنا دعوة وينا راح مكي سقو مشي سقو راح يم بحية هذا ما هو حان فلوس نهاية راح يشا قد يسألك ما كان فلوس هذا كشي كيسان إلي ما حين إنك ما قعوا بحي عبد الزاري يا بحي وحوا وحوا بحي للمقالة الدقن ها للمقالة الدقن محمد عبدي محمد عبدي يا أولي لكم ما كنت قابلنا أورينتال كلاها هذا وكان سألت الله بين كل هكسر والراحي أبدينا ما كان سوحوه بسي الداعي تذكر واحد مذي يعني أنا غير له هرقيسة سمين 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 محمد أبدينا ما كان ما أعفاني إذا تسجارة وسلامة سامة شرا سنة كان عصوب وحاضر إذا وقبضنا أنا قلت
هرقيس لو سلامية يدكيدة يا مدحذيدة سببت أنا شعبهان وكذي أمي سلامية وميش كذي من أنت جديد ذنبي أنت جي حركة يقول أنا جاي من سهر ثمر كان تقول حركة يقول يقول سهرين دعم آدم وناكسن أو قعرة أو فناني مديدة لطريو وأنا أقول لك أنا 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 وهذاك حبنت أودن بيساعين وقلينه الحمد لله جبوتي وهذا يجوك جري بري وابد الواحد أنت رؤي من الناس أنت بضان لحالات كذو بيان كبانا إياه كبو وان هي قياد وضيبانة وضيبانة امسي تربع تايمك لا محادي الاسم هو يدي يدي محال اسمه يدي يدي محال محال قبسان كرابة وبي صغير شبه كده وصوديقا أردي يسعون ايه عربة قبسان هيا وفن كوي اتوم هيا هيا فن كوي لما قبوه فنانك ما قبوه ما قبوه يوم ان المعنو المخصصة هيا فن كي تبوتي كورهم تبوتي امك هولا هيبو انا هكا كانوا اني انت انكروا سلام هاي هول بانو اللي هكا كان وين او واتي بقى او اسارا منك اللي اذا هدو اسماعيل عمر جيلي اذا هاي عمر جيس هده يريد ويسوي انتي هده انتي كان اذا هاي حبار سودة هو قبوتي مدحوينا تبوتي مدحوينا تبوتي هيا مدحوينا تبوتي هبتا هبتا مدحوينا يعشب او مدقمو هيا بدكي سول ابي ودحتو بقى واي ومدحوينا عتيبة واي انك روحان مغني مال الويل حفلوا قالوا وسميوا أقلوا كراسيين فنانك غريب كا يوضن هو يسمو مد قرب أمك تشوفه أحمد علي قال إذا يمكن إذا حسن أنا سمعت سريله بعد جنبه أنك واحد مدعي إنه يهاي سفير الفن إنه يهاي دنتي لا فنك سيدا درتيد يا سيدا درتيدنا سيدا درتيدنا أنا واحد من علمها بغرق فنانين ليسون بوريه واتاي امكان وحن ورن لها وان كل سنة هينا الهدو مدحويني اسماعيل عمر جيلي فان كودو مو هي كلي هنا مو كلي هابال فانا انسو حبال معها انا ابو ذا انا افكر ذا ليا انا سيو ابال قد رجاب له وان حفلت اسميه أنا بالجود كا رجيم كسيو. محون نقول يا بالجود كاس مركح. بالجود كاس محون نقول يا. أنا قوم بكرام يا. وشيء جميس. محن شيء يا. وشيء كرام يا. بلا لوجي بملا ملا. وح كلو. عاد إمي كفرايسو رير جبوتي رير دا صم متشرانو قارا وان رمينا يا برنامج كوين سو كبر كبرنا. آه. لحوي. آه. أنا هرت على تبوش دا وسياسة دي شعب. سياسة دا يجي تو أيوة تشتت تقول. وسدا. شعب كيا فنانين سو حان له هرت فنانين سو حان له. هر كيد فوشين هك سود دقينا. وات. هر كوا إسماعيل إذا ساري. هك سود دقينا. مش هيك يلا بدنا يواحد يجي تبوش يود فنانين سو لا. طب خد سري بقرسي. واي. هرت تمين أول تكلي يرسى. هستيبات تعشهاي او ان كو سوخيدنا برنامج كان اي نو ودنو او ان كو عصنا واخا خصو ميلان واسيل هي او ري تشبوتي ايمن كمركي مقنا لا قاديا هي وحويه اذن ايو تشبوتي وا عافي لا ما واي عقلي جاي والو هو عذور رواويني هو عذور رواويني
barnaamijkan intaasi ayaanu ku soo dhammaynaynaa gaabnaa ee aanu kaga hadlaynay fanka xudeydii iyo sanadka cusub aanu ka taataabanay intii aanu waqti u helay. heestaas uu inoogu khatimay maxamuud xudeydi ayaanu ku dhammaynaa sidaa iyo sanad cusub. Thank you.